للذين استجابوا لربهم الحسنى والذين لم يستجيبوا له لو أن لهم ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به أولئك لهم سوء الحساب ومأواهم جهنم وبئس المهاد۔ ہما مردماں کہ وتی پروردگار ءِ حکم زرتگ انت، پہ آیاں جوانیں مز ہست، و ہمایاں کہ آئی ءِ حکم نہ زرتگ انت، اگاں ہمایانی بہ بنت، ہرچی کہ ماں زمین ءِ تہا ہست و دگہ ہمینچو آئی ءِ ہمراہی ءَ، آ درستاں وتی عوض ءَ دینت۔ ہمش انت کہ ہست اشانی واسطہ خرابیں حساب و اشانی جاگہ دوزہ ایں و آ سکیں سلیں جاگہے۔ بزاں قیامت ءَ اگاں کافر و مجرم ءَ دنیا ءِ دراہیں خزانہ دیگ بہ باں و آیاں چہ وتی عذاب ءَ رکگ ءِ ہاترا عوض ءَ فدیہ بدنت، آ دراہ قبول نہ باں۔ اے بابت ءَ سورت آل عمران ءِ آیت 91 ءِ تہا ہم بیان ایں۔